في تاريخ وهران فتش تصيب في تاريخ وهران فتش تصيب مدرسة كبيرة كروية كل عام تنجب وكل عام تجيب لاعبين صنعوا تاريخ الأندية. أهل الجود والطيب يبغوها قاع الوهرنية لونها الأخضر وبيض عجيب سحر قلوب العامية. عشقها في القلوب ما يداويه طبيب عشقها في القلوب ما يداويه طبيب يسموها لازمو ويلغوا لها الجمعية. Après 7 longues années de disette, l'Azm d'Oran a fait son grand retour cette saison parmi l'élite. La formation oranaise chère au quartier Al-Hadar, actuellement Bnjdida, se trouve depuis une semaine à Nabeul. L'équipe de ZTV est partie à Oran avant le départ de la délégation vers la Tunisie. ارتئينا باش نديروا بريمي ستاج تاعنا هنا في وهران باسكو الظروف ملائمه. عندنا الملعب تاعنا كما يقول لك نكملوا روطار تاع فير 2 دو ماتان وكما يقول لك الحمد لله لا بريمير ايتاب هذه تاع ستاج راهي فاتت في ظروف جيده وكنا باغيين او باش نوصلوا ل 50-60% دو لا البريباراسيون فيزيك تاعنا. الحمد لله دروك عندنا دوزيام ستاج اون اونطامي 3 ماتش اميكو واط ازو شلف ومديوني اليوم. الحمد لله كما يقول لك بدينا نحسوا باللا كويسيون بدينا نشوفوا نقاط الضعف نقاط القوه تاع الفريق تاعنا. Kamal Mouassa, l'artisan de l'accession, est parti entraîner l'USM Blida en Ligue 2. Les dirigeants azimistes et à leur tête le président Marwan Bakhor se sont tournés vers Djamel Benchadli, un technicien aguerri et ancien joueur du club. Le nouveau promu en Ligue 1 Mobilis a libéré 10 joueurs et on a recruté 10 pour cette saison. فيما يخص اللاعبين المجندين يعني فيه حارس مرمى تاع حارس اتحاد بوليده خلادي. هناك مدافع وسط ميدان دفاعي حرباش. كذلك لاعب وسط ميدان عواد امين. عندنا في الهجوم نايت سليمان اللي كان سابقا في بلديه وهران. جمعوني لاعب الخروب. وكذلك افريقيين واحد في الدفاع اللي هو شيكوتو وواحد في الهجوم اللي هو لوندري. نظن هذو هما وكذلك المدافع الايسر بالعيد. كلها يعني تدعيمات تجيب اضافه للفريق. Les coéquipiers de la nouvelle recrue Mohamed Awad, ex-MCO, ont disputé 3 matchs amicaux à Oran, tous soldés par des victoires face au Wydad de Tlemcen 5-0, le CSC Medioune 3-0 et le dernier HLF contre l'Azo 1-0. في البريباراسيون ديجا بدينا صافي ان موا لأننا نخدموا هنا في المخرج سي فري ما خرجنا ستاج بصح جو رانا بيان خادمين هنا. الحمد لله الظروف راها مليحه في ليكيب ايكيب جان رانا نقوم بمعامل كبير باش ننجحوا هذا الفريق باش نشرفوا نكونوا نوصلوا في المرتبه جيده ان شاء الله وربي يوفقنا باش نكونوا في المستوى هذا العام ان شاء الله. Après un mois de préparation, les Oranais ont amélioré les différents aspects, que ce soit sur le plan physique, technique ou tactique. Un bon état d'esprit au sein du groupe s'est aussi installé, de bien vivre ensemble. لك احنا رانا دي جوار صغار ومردود تاعهم جيد وان شاء الله نقدموا مستوى جيد في قسم وطني اول. الفرقه غير مليحه جو بونس صاي شغل خلينا ديجا لو ستاتيو تاع العام اللي فات وزادوا زدنا بلعنا وعمرنا ليفيكتيف. Mais Benchadli a aussi des soucis à se faire, puisque 3 de ses joueurs sont absents à Nabeul. En l'occurrence, Belalem, Souria et le Camerounais Landry Tangue. Le coach Benchadli se montre très optimiste en évoquant l'avenir de son équipe. Son retour parmi l'élite n'est que justice, car le club mérite d'évoluer en Ligue 1 Mobilis. L'Azmo jouera le maintien cette saison et l'objectif sera atteint à condition que tout le monde s'adapte au projet. Les joueurs, le staff technique et médical, les dirigeants et même les supporters doivent se donner à cœur joie au travail. Si chacun fait bien son travail comme il se doit, l'Azmo réussira une bonne saison, même si elle va débuter le championnat dans le stade de Zabana selon son coach. وفيما يخص الملعب على كل حال بعد يعني الاتفاق تاع الفيدراليه سوف يكون ملعب زبانة هو الملعب اللي نستقبلوا فيه المقابلات الاولى من البطوله تقريبا 4 أو 5 مقابلات. فيما بعد نظن نرجع الى ملعب حبيب بولاقال ان شاء الله لان الملعب هذا يناسب الفريق. عندهم يعني عادات مليحه في الملعب لي زوتوماتيزم وكذلك الجمهور اللي يناسب الملعب هذا. Le deuxième club d'Oran ne veut plus faire l'ascenseur. Cette école de l'Ouest qui a tant donné au football algérien, à l'image des Guimri Redouane, Tassaoud Abdelhafid, Mohamed Bouchiba, Houeri Belkhatouat, Mustafa Boukar, et la liste est bien longue,
الجمعية sera-t-elle au rendez-vous cette saison 2014-2015 تاعي دوك مش كيما العام اللي فات، انا اوبجيكتيف واحد اخر دوك ما نكذبوش على روحنا، دوك نلعبوا غير نضمنوا المانتي هذا العام ومن بعد نشوفوا شغل تبدل لي زوبجيكتيف، راك فاهم؟ دونك جيسبر نقعدوا هذا العام في الناسيونال 1 هذه هي الاوبجيكتيف تاعنا ان شاء الله. بالعمل تاعنا كهدف تحقيق يعني البقاء، وإذا كان ممكن نردوا الصورة الجميلة تاع الفريق وتاع النادي العريق، ونطلب إن شاء الله تكون فيه يعني مساندة تاع الجميع، سواء كان يعني مسيرين أو حتى يعني هاد المناصرين تاع الفريق، باش يبقوا دائما كما نقولوا احنا يدعموا الفريق بشكل جيد، لأن المسار صعب جدا. إلى جانب الإمكانيات، إلى جانب العمل، لازم تكون فيه يعني تضحيات، فيه يعني مجهودات من جميع الفئات. Réponse le 16 août, lors de la prochaine journée à Zabana, dans un chaud derby de l'Oranie entre les deux promus, l'Azmo Oran et USM Bel Abbas. خويا الجلالي يحرز الفيلي، هو المبسمات ومنشط حالي. خويا الجلالي يحرز الفيلي، هو المبسمات ومنشط حالي. حبها في قلبي بليا، ساكنة دمي ساكنة لفان، فيها روحي وعيني آلي البلون آلي الفار. حبها في قلبي بليا، ساكنة دمي ساكنة لفان.